پاک فوج دے سربراہ فیلڈ مارشل سید عاصم منیر دی امریکی صدر دے نال وائٹ ہاؤس وچ ملاقات دے بعد ڈونلڈ ٹرمپ the media دی گفتگو وچ آکھݨا ہے کہ فیلڈ مارشل عاصم منیر دے نال ملاقات اعزاز ہے۔ ڈونلڈ ٹرمپ دی طرف تے عاصم منیر دے اعزاز وچ ظہرانہ وی ݙتا ڳیا سا۔ اے ظہرانہ وائٹ ہاؤس دے کیبنٹ روم دے وچ ݙتا ڳیا ہے۔ اس موقع دے اتے سید عاصم منیر سݨ ڈونلڈ ٹرمپ تے اہم ملاقات کیتی۔ ملاقات دے بعد وائٹ ہاؤس وچ میڈیا دی گفتگو وچ امریکی صدر دا آکھݨا ہے کہ فیلڈ مارشل عاصم منیر تے ملاقات ماڑے واسطے اعزاز ہے۔ انہاں دا شکریہ کہ او جنگ دی طرف نہیں ڳئے، کیونکہ پاکستان اور بھارت دونے جوہری طاقتاں ہے۔ ڈونلڈ ٹرمپ سݨ آکھیا کہ فیلڈ مارشل تے ملاقات دے دوران ایران اور اسرائیل دے معاملے دے اتے بھی ڳلاں ہوئیاں ہن۔ پاکستان ایران کو بڑی اچھی طرح ڄاݨدا ہے۔ جنرل عاصم منیر دی امریکی صدر تے ملاقات کو پوری دنیا وچ ایک بڑی سفارتی کامیابی دے طور دے اتے دیکھیا جا رہیا ہے۔ پاکستان دے وزیر دفاع خواجہ آصف دا آکھݨا ہے کہ فیلڈ مارشل عاصم منیر دے اعزاز وچ امریکی صدر ٹرمپ دا ظہرانہ ایک بڑا سنگ میل ہے اور ایک پاک امریکہ تعلقات وچ ایسی گرمجوشی ہے جس کو اس تے پہلا کدے نہیں دیکھیا ڳیا سا۔ عاصم منیر دے دورہ امریکہ دے خطے وچ اور خطے دے ٻاہر خوشگوار اثرات مرتب ہوسن۔ پاکستان دے معروف دانشور اور تجزیہ نگار مشاہد حسین سعید ہوراں سݨ آکھیا ہے کہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ اور فیلڈ مارشل عاصم منیر دی ملاقات دے اتے بھارت وچ ماتم ہے۔ بھارت کو شکست دینے دے بعد پاکستانی قیادت کو ٹرمپ نویں زاویے تھی دیکھ رہیا ہے۔